ياشانغان ئاتا-ئانىلاردا ھازىر ئۇيقۇسىزلىق ناھايىتى بەك ئېغىر بىر ئەھۋال بولاپ قالدى. ئەمدى مۇشۇنداق ياشانغان ئاتا-ئانىلىرىمىزدا مۇشۇ ئۇيقۇسىزلىق ئەھۋالى كەپ چىققان چاغدا پۇل كەتمەيدىغان ناھايىتى ئوبدان ھۈنەردىن بىر ئىككىنى دەپ بېرەي، شۇنىڭدىن پايدىلىنىپ قالساڭلار. بىرىنچىدىن، مۇشۇ ياشانغان ئاتا-ئانىلىرىمىزنىڭكى ھەر كۈنى كەچتە ئامال بار پۇت يۇيۇشقا ئادەتلەندۈرۈڭ. مۇشۇ پۇت يۇيۇپ بېرىش بەئەينى بىر ئىككىنچى يۈرەك دەيمىز بىز پۇتنىڭ ئۆزىنى. دائىم پۇت يۇيۇپ بېرىشمۇ ئۆزىما بەدەندىكى قان ئايلىنىشنى راۋانلاشتۇرىدۇ، مېڭىگە ھۆللۈك يەتكۈزىدۇ، شۇنىڭ بىلەن ئۇيقۇ سۈپىتىنى ياخشىلايدۇ. ياش بالىلار دائىم ساڭا ئاغرىپ، پۇتاڭنى پاۋجو قىلغۇزۇپ، يۇغۇزۇپ كېلىپ، شۇنداق راھەت ئۇخلايسىلەر. مۇشۇ ئاتا-ئانىلىرىمىزمۇ ئادەت ھەر كۈنى كەچتە پۇتىنى يۇيۇپ قىلىپ بەرسە، ئۇيقۇ سۈپىتى ناھايىتى بەك ياخشىلىنىدۇ. ئىككىنچىدىن، ھازىر ئۈجمىنىڭ ناھايىتى ئوبدان پىشىپ بازارغا چىقىۋاتقان مەزگىلى. مۇشۇ ئۈجمىنى مۇۋاپىق مىقداردا يەپ بەرسە ياشانغانلىرىمىز، بۇمۇ ئۇيقۇ سۈپىتىنى ناھايىتى بەك ئوبدانلايدۇ. ئۇنىڭدىن بۆلەك، مۇشۇ بازاردا سېتىلىۋاتقان شاكاللىق خاسىڭ، شاكاللىق خاسىڭدىن ھەر كۈنى كەچتە 15 تالدىن 20 تالغىچە مۇشۇ شاكاللىق خاسىڭدىن يەپ بەرسىمۇ، مېڭىگە ھۆللۈك يەتكۈزۈپ، ئۇيقۇ سۈپىتىنىڭ، ياشانغانلاردىكى ئۇيقۇ سۈپىتىنىڭكى ياخشىلىنىشىغا ناھايىتى ياخشى مەنپەئەت قىلىدۇ. پايدىلىنىپ قېلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن.